بلوچی اکیڈمی ءِ 67می جنرل باڈی دیوان ماں اکیڈمی ءِ ماڑی ءَ 3 اگست 2025 ءَ اکیڈمی ءِ کماش ہیبتان عمر ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ دلگوش کن ات اے رپورٹ ءَ۔ بلوچی اکیڈمی ءِ ماڑی ءَ برجم بوتگیں دیوان ءَ اکیڈمی ءِ سالینہ کارگزاری رپورٹ ءَ ہوار مالی ءُ انتظامی کارانی بابت ءَ باسک سرپدی دئیگ بوتگ انت۔ عرفان جمالدینی ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سرکار ءِ منتوار ایں کہ آئی ءَ بلوچی اکیڈمی ءِ سالینہ گرانٹ بحال کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما چہ سرکار ءَ ہمے امیت ءَ کنیں کہ سرکار پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ کار کنوکیں ادارہاں مالی کمک کنت۔ دیوان ءَ اکیڈمی ءِ شنگکاری کارگشاد ذاکر قادر ءَ کتابانی چاپ ءُ شنگی ءِ رپورٹ ہم پیش کتگ ءُ گوشتگ کہ گوستگیں سالانی وڑ ءَ اے سال ءَ اکیڈمی ءَ 11 کتاب چاپ کتگ۔ دیوان ءَ اکیڈمی ءِ کماش ہیبتان عمر ءَ تران کتگ ءُ گوشتگ کہ اکیڈمی ءِ گرانٹ ءِ بحالی ءَ پد مہتلیں کار پدا بندات کنگ بوتگ انت کہ آیانی تہا این ایل پی ءُ بلوچستانیکا ءِ کار ہم ہوار انت۔ اکیڈمی ءِ کماش ءَ لوٹ کتگ کہ بلوچی زبان میٹرک ءِ نصاب ءَ ہم ہوار کنگ بہ بیت۔ اے بلوچی اکیڈمی ءِ مرچی سالانہ دیوان کہ بوتا، جنرل باڈی ءِ 67می دیوان ءِ، او اشی مطلب اشی کہ 60 ءُ 70 سالیں بلوچی اکیڈمی پہ بلوچی زبان، پہ بلوچ رہبند، پہ بلوچی دودمان، پہ بلوچی لبزانک ءَ کاراں ایں۔ مئے کماشاں چہ ما پیش، مئے کماشاں اے کار کتا، مارا چہ پدا دومی کماشاں چہ پد اے سلسلہ ظاہریں، مئے سنگتاں یا کہ چہ ما چہ پد مئے نوجوان کاہنتیں، اے بلوچی ءِ ہزمت ءَ، بلوچی ءِ دیمروی ءَ پہ کار بنتیں۔ مرچی جنرل باڈی ءِ باز جوانیں شریں لہتیں تجویز ءُ شور ءُ صلاح دیما اتکا۔ آہانی تہا بنیادی کہ زبان ءِ بنیادی کاراں آ بلوچی اکیڈمی ءَ را کنگی آں۔ بلوچی اکیڈمی ءَ لبز بلدانی نیمگ ءَ روگی ایں، جدائیں تکانی لبز بلدانی نیمگ ءَ روگی ایں۔ بلوچی اکیڈمی ءَ تھسارس نیمگ ءَ یا ہم بزانت ءُ جد بزانتانی نیمگ ءَ ہم روگی ایں۔ بلوچی اکیڈمی ءَ را ہمے تجویز اتکگاں کہ بلوچی اکیڈمی ءَ را بنیاد زبان زانتی بنیادی کتاباں کہ بلوچ ءِ کرا نیستاں، اشانی سر ءَ کار کنگی ایں۔ پولکاری ءُ ریسرچ ءِ بنیادی کتاباں اے نیستاں، اشانی سر ءَ کار کنگی ایں۔ بلوچی اکیڈمی ءَ بلوچی نبشتہ رہبند ءِ یک رازی ءَ پہ کار کنگی ایں۔ اے درستیں تجویز مرچیگیں دیوان ءِ دیما اتکگاں ءُ بلوچی اکیڈمی ءِ واکدار ءُ آئی ایگزیکٹو باڈی ءُ آئی جنرل باڈی ءِ ممبراں درستاں ساڑاتگاں۔ امیت ہمیش ایں کہ دیما چشیں یا کہ مئے مزنیں ناموریں، مزنیں ہما کہ لبزانتاں، سید ہاشمی، گل خان نصیریں، عطا شادیں، کریم دشتی، عنقا، اے مردمانی زند، ازم، کرد ءِ سرا پولکاری یا کہ دگہ تنقیدی کتاب ءُ اے وڑیں پروجیکٹانی نیمگ ءَ بلوچی اکیڈمی ءَ را روگی ایں۔ بلوچی اکیڈمی نوں وتی ہما کہ مقصداں آہاناں گیشوار بکنتیں۔ ہمے تجویز اتکگاں دیما، آئی ءَ را وتی پروجیکٹ جوڑ کنگی ایں کہ منا کجام تک ءَ، کجام ایریا ءَ، کجام جاہ ءَ کار کنگی ایں۔ بلوچی اکیڈمی ءِ سالانہ 67می دیوان جنرل باڈی کہ مرچی ادا برجاہ دارگ بوتا، ما کلیں ادا اتکگاں اور آئی تہا بہر زرتا۔ بلوچی زبان ءِ دیمروی ءِ بارے ءَ، بلوچی زبان ءَ را کہ استیں دیما برگ ءِ خاطرا اور بلوچی زبان ءِ کتابانی چاپ کنگ، لٹریچر ءِ دیما برگ اور بازیں اے دگہ بلوچی زبان ءِ لکھ ءُ پڑھ ءِ بندات ءَ گپ ءُ تران بوتا اور بلوچی زبان ءَ را دیما برگ اور موجودہ اے کہ است تیز رفتار الیکٹرانک میڈیا، سوشل میڈیا ءِ دور ءِ تہا آرا کہ استیں دیما برگ اور آیانی بارے مختلفیں تجویز دیما اتکگاں، مختلفیں کہ استیں سوج ءُ صلاح دیما اتکگاں اور آ ہما سوج ءُ صلاحانی بنیاد ءَ بلوچی اکیڈمی آؤکیں سالا پدا کہ استیں ہمے گپانی بنیاد ءَ، ہمے مشوریانی بنیاد ءَ کہ استیں کتابی صورتاں شائع کنت۔ بلوچی اکیڈمی ءَ اے 67 سالاں بلوچی لبزانک، بلوچی زبان، بلوچی دود ربیدگ، اے سجہیں تکاں جوانیں کار کتابانی شکل ءَ کتہ، کانفرنسزانی شکل ءَ کتہ، دگہ دروشماں کتہ ءُ آئی ءَ مطلب انو زبان ءَ را نیچرل کسے لینگویج پراسس ءَ را ہم برگ ءِ یک شریں جہدے کتا و کسیں چوکانی لبزانک درگتا شریں انیشیٹ انو زورگ بوتا و دیمترا کسیں اے کاہاں کسے قصہانی دروشما، اینیمیٹڈ فلمانی دروشما، بگ بکسانی دروشما، چکانی لبزانک ءَ چوناہا منی جند وَ بندوکے و ہمے درگت ءَ کہ استیں من سک باز وش باں کہ نوکتریں کماش کہ واجہ ہیبتان بلوچ ایں، آ اے کار ءَ وت سک باز انٹرسٹڈ ایں و اے کار بلوچی اکیڈمی ءِ مڑاہ ءَ چدو بستر کن۔ من گوستگیں 25 سال ءَ بلوچی اکیڈمی ءَ گوں ہوار آں۔ بلوچی اکیڈمی بلوچی زبان، لبزانک، ربیدگ ءِ مستریں ادارہ ایں و اے ادارہ وقت ءِ پجی ءَ دیمرئی کنان کتگ۔ وہدے کہ بلوچی اکیڈمی ءَ را اے نوکیں سیٹ اپ، ما گوشن کہ نوکیں ماڑی رست، گوں بازیں جد و جہداں واجہ جان محمد دشتی ءِ 997 ءَ یا 95 ءَ چہ بعد اے بلوچی اکیڈمی ءِ رنگ و دروشم، آئی ءِ کار و رہبند درا بدل بوتگاں۔ اے وہد ءَ من گوشاں بلوچی اکیڈمی کہ استیں بلوچ راج ءِ واستہ یک انچیں ادارہ ئے کہ آ فل یک مکملیں ما آئی ءَ را یک ادارہ ئے گوشت کناں۔ ما اگاں گوستگیں 20 سال ءِ توکا بچاراں یا 25 سال ءِ توکا بچاراں تو بلوچی اکیڈمی ءَ کہ استیں اہمیں کارانی توکا بلوچی زبان ءَ را یک کمپیوٹرائزڈ زبانی ءِ رنگ و دروشم دیگ انت کہ اے مرچیگیں زمانگ ءِ لوٹ و گزر انت۔ اے جنرل باڈی ءِ دیوان ءَ نہ صرف ہمے کہ مئے عہدیداراں، ایگزیکٹو باڈی ءِ ممبراں یا کابینہ ءِ ممبراں آ وتی کارکردگی ءَ پیش کناں سالے گا، بلکیں آؤکیں وہد ءِ واستہ ہوں منصوبہ و پلان ٹاہیناں۔ تو اے مثبتیں ہبرے، اے شریں ہبرے کہ بلوچی اکیڈمی کہ ہما کہ وتی یک متحرکیں رولے بوتگے پہ بلوچی زبان و ادب ءِ دیمروی ءَ، آ متحرکیں رول ءَ شریں وڑے ءَ دیم ءَ بران ایں، گوں کامیابیں رنگے ءَ دیم ءَ بران ایں و دیمتر ءَ یقیناً مئے توقع، مئے امید ہمیش انت کہ آ پہ بلوچی زبان و پہ بلوچی ادب ءِ واستہ وتی جہداں گیشتر دیم ءَ بارت ایں۔ اجلاس ءِ مقصد اکیڈمی ءِ درستیں کار، ہرچی کہ کار بوتا، آئی بارہ سرپدی دیگ باسکان اور ابید چریشی ہرچی کہ باسکانی نیمگا مجلس باڈی، جنرل باڈی ءَ کہ سجیشن کاین، ہرچی کہ فیصلہ بی گڑا ایگزیکٹو باڈی کہ درائیں فیصلہ سرا عمل درآمد کنت۔ اور دیمتر ءَ وتی کتگیں کاران دومی سال ءَ پیش کنت۔ بلوچی plate form YouTube channel.